Chers élèves, les élèves de la troisième année, bonjour. Dans cette vidéo, Inch'Allah, on va voir Mu'jam, le lexique, le vocabulaire de la faune et de la flore. De la faune et de la flore. La flore هي الغطاء النباتي، مجموع النباتات. La faune مجموع الحيوانات ديال المنطقة معينة. هذه اللوسون سيت اون لوسون دو ليكسيك، فقط لإغناء المعلومات المعجم ديالكم. دونك ماشي قواعد خاصنا نحفظهم ولا. دونك ليكسيك، دونك ثقافة عام. بيان، دابا غنبداو اولا تعريف شنو هو لو ليكسيك بيان لو فوكابولير. دونك ليكسيك دو لا فون، ليكسيك دو لا فلور، معجم كنقولوا الوحش مجموع الحيوانات والغطاء النباتي. لو ليكسيك او فوكابولير، ليكسيك او معجم هادو بحال ensemble des mots qui appartiennent à un domaine. ensemble des mots qui appartiennent à un domaine، مجموع من الكلمات تنتمي او لها علاقه بمجال معين. مجال معين. نعطيكم انا واحد ليكزومبل باش تفهموا مزيان. ليكول هذا هو مجال مجال المدرسه او فكره المدرسه او الميدان المدرسي. اعطيني كلمات كتنتمي لهذا المجال عندها علاقه بهم. دونك كي دفتر هو سي ان مو كي appartient à l'école au domaine de l'école. بروفيسور استاذ. فاكونس عطل. ليفر كتاب. كلاس فصل بها قسم. élève تلاميذ. نوت نقطة. ريفيزيون مراجعة. اكسبليكاسيون شرح. دوفوار واجب. récré استراحة. لا كور ساحة. هذا كيتسمى لو ليكسيك دو ليكول، فوكابولير دو ليكول. دونك l'ensemble de ces mots est appelé، مجموع هذه الكلمات يسمى lexique ou non pardon est appelé le lexique ou le vocabulaire de l'école. l'ensemble de ces mots مجموع الكلمات est appelé يسمى le lexique ou le vocabulaire de l'école. دابا غنمشيو حل كيما هنا هو لا فون et la flore. اش كتعني لا فون واش كتعني لا flore؟ La faune, l'ensemble des animaux d'une région. l'ensemble des animaux d'une région. مجموع حيوانات منطقة معينة. كنقول منطقة بلد أو دولة أو قرية أو مدينة. Donc l'ensemble des animaux d'une région. La flore جاي من fleur الورود. flore. l'ensemble des végétaux d'une région. مجموع نباتات منطقة معينة. l'ensemble des plantes d'une région. مجموع نباتات، ما كنقول نباتات أي حاجة كتنبت على الأرض داخله فيها لي فلور، لي زاربر، الأعشاب، الفواكه، الخضر. غنشوفوا هادشي بالتفصيل. بيان، دابا غنمشيو لي زادجيكتيف. ملي كنقول فون ادجيكتيف كنقولوا ثروة حيوانية. ريشيس فونيسك. ريشيس فونيسك. فون هو لو نو، فونيسك ادجيكتيف. بيوديفيرسيتي فونيسك التنوع الحيواني. بيوديفيرسيتي فونيسك. دابا غنمشيو ملي كنقول لا فون، علاش كنتكلم بالضبط؟ ملي كنقول لا فون كنتكلم على الحيوانات. دونك لي زانيمو. ملي كنقول انيمو هاد الكلمه راه جامعه. لي ماميفير ثدييات. لي ماميفير اي حيوان كيرضع كيعطي الحليب لولادو كيتسمى ماميفير. لا فاش، لو ليون، لا ليون، لا غازيل. لي بواسون، حتى لي بواسون داخلين في الكائنات الحيه في لا فون. لا فون. لي زوازو طيور حتى هي داخله في لا فون. لا فون حيوانات. لي زانسيكت الحشرات داخلين في لا فون. لا فون l'ensemble des animaux, soit des mammifères, soit des poissons, soit des oiseaux, soit des insectes d'une région. أمثال ماشي أمثلة عفوا. أمثال راه شيء آخر. ثدييات لا فاش بقرة. لو شوفال الحصان. لو لابان الأرنب الأليف. لو لييفر هو الأرنب البري. لا غازيل الغزالة. نمشيو لي بواسون. لا سول سمك الصول. لو طون سمك التونة. لونشوا بالدارجة. لانشوبة. أنا عفوا عاودت هاد الصول جوج مرات. نقدروا نزيدوا لا كوربينة. لا كوربين. دابا غنمشيو للطيور. عندنا لو كوربو الغراب. عندنا لي رونديل السنونو. عندنا لا بي بحال الببغاء. لا سيغون اللقلق. دابا غنمشيو لبعض الحشرات. لاباي تعطينا العسل. نحلة. لا سيغال صرصار داك اللي كيغني. دونك لا فورمي
نملة. لو بابيون فراشة. دابا غنمشيو لواحد التمرين، ملي غنشوف اولا نشوف هذاك لا فلور، التعريف ديال لا فلور. La flore, tout ce qui pousse sur terre, tout ce qui pousse sur le sol. أي حاجة كتبت فوق سطح الأرض كتسمى flore. Floristique, adjectif نباتية. Les fleurs, الورود. Le jasmin, la tulipe. الياسمين, خزامة. Arbre, pommier, شجر تفاح. Arganier, شجر الأرغان. Les céréales bien les légumineuses, القطاني أو الحبوب. Le maïs, الذرة. Les lentilles, العدس. Les herbes, النباتات. وداخله فيه حتى لي فلور. كامومي قرفه. لامونت نعناع. دابا غنشوفوا واحد ليكزيرسيس، نعطيك طابلو فيه لي زاربغ، فيه لي انسيكت، فيه لي ليغوم الخضر، فيه لي بواسون اسماك، فيه لي زوازون. انت كل خانه كل عمود غدير فيه 5 اسماء. 5 نون. Pommier, c'est l'arbre qui donne des pommes. La perdrix, الحجل، شجر تفاح. الحجل. Sardine, une sardine، سمك السردين. La mouche، ذبابة. Tomate، طماطم. Palmier، نخلة. يوزع. Hibou، بومة. Oignon، بصل. Sole، سمك الصول. Fourmi، نملة. Arganier، شجر الأرغان. Pigeon، حمام. Papillon، فراشة. Pomme de terre، بطاطس. Saumon، سلمون. Eucalyptus، anchois، نقول نشوبة. Donc canari. Carotte. Donc نبداو. Pommier، c'est un arbre. Le pommier, c'est un arbre. Perdrix, c'est un oiseau. Sardine, c'est un poisson. Mouche, ذبابة, c'est un insecte. Tomate, c'est un légume. خضر. Palmier, c'est un arbre. Oiseau. Hibou, bouma. Oiseau. Oignon, basal. Oignon. Légumes. Sole, une sole. C'est un poisson. Fourmi, نملة. C'est un insecte. Arganier, شجر الأرغان. C'est un arbre. Pigeon, حمام. Pigeon, c'est un oiseau. Papillon, فراشة. ندخلو في les insectes، حشرات. Pomme de terre، بطاطس. Pomme de terre إلا ترجمتيها تفاح الأرض، ولكن بطاطس بالدارجة كنسموه لي بطاط. لي بوم دو تير. سومون، سلمون. تلقوه. أسماك. سومون، وي. أوكاليبتوس، شجر الأوكاليبتوس، نوع من الأشجار، جنس من الأشجار. أوكاليبتوس. لي زونشوا، سمك يشبه السردين هو صغير. لنشوبة، شطون. لي زونشوا. لو كاناري، طائر مغرد. لو كاناري. Bien. Carotte, جزر. Carotte. Bien. On passe à autre chose.